هي راز محبت جا دلين ۾ دفن آهن، تون منهنجو ڀرم. آهي ڪو بابا، بابا ڪو کڻي هلندو بابا خدا واسطي. ڪاڏي ويندين؟ بابا لکي در تي بابا. هل ويهه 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 ويهه. ڪاڏيو ويا بابا؟ اڙي ايڏو ڪاڏو ايڏو ڪاڏو پويون ويهه نه يار پويون ويهه خيال سان. نابين آهي بابا. هائو بابا اهو نظر اچي ٿو نابين آ ويهه ويهه خيال سان ويهه. الله الله خوش رک the بابا. آمين هلون؟ ها بابا. هاڻي ڳالهه ٻڌ مان لکي در ته نه پيو وڃان وڃان پيو پنهنجي ڪم سان ڪجهه سامان وٺڻو آ. جي جي. پر پوء هاڻي پهريون مان پنهنجو سامان وٺان پوء توکي لکي در لاهيان ٿو. ها بابا. هل. هل لو لو بابا لو لو چوندا آهن ڪر ڀلا ته هو ئي ڀلا آنڌڙو نابينا ڪنهن جو ڪم ٿئي. بيهه ابا بيهه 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 هڪڙو منٽ. ڪاڏي وئين؟ ها هيڏو آ. هلي آ هلي آ هلي آ وا هلي آ. ادا السلام عليڪم. وعليڪم السلام ڀا. استاد آچار جو دڪان آ نه؟ نه سائين گاسليٽ جو دڪان آ. هي آچار پيو آچار جو دڪان آ نه منهنجا ڀا. يار پوء وڙهين ڇو ٿو ناراض ڇو ٿو ٿئين؟ يار تون اچڻ سان پڇين ائين ٿو هڪ ايڏي گرمي آ پڇين ٿو هي جيڪو آ. يار آچار کپندو آ وڙهه نه. ملندو سائين ملندو گهڻو کپي ڪهڙو آچار؟ ڪمال ٿو ڪرين استاد دڪاندار آن الائي چور آن سمجهه ۾ ئي ڳالهه نٿي اچي مان چوان ٿو آچار جو دڪان. ٿو لڳي هل ٺيڪ آ آچار ٻڌاء گهڻو آ؟ ويهڻ جي جاء ناهي يا ڪاٿي؟ اچو اچو ويهو اچو ويهو. ادا حڪم ڪيو ڀاء. بابا هاڻي هڪڙو منٽ مان گهرون پڇا ڪيان هي. هلو. آچار ڪهڙو ڪهڙو چئي؟ 5 ڪلو مربو چٽڻي ۽ 5 ڪلو مڪس ۾. هل ٺيڪ آ. ۽ پاپڙ به؟ هل هل ٺيڪ آ ڏسان ٿو وٺندو ٿو اچان. ادا هاڻي ڳالهه ٻڌ 5 ڪلو چٽڻي ڏي. ٺيڪ آ. مربي واري. ٺيڪ آ. ۽ 5 ڪلو جيڪو آ مڪس ۾ آچار ڏي. 5 ڪلو مڪس آچار تيل وارو، 5 ڪلو ٿي وئي توهان جي چٽڻي. 10 ڪلو ٿيو آچار. ٻيو الائي ڇا بصر پيا چئو الائي ڇا چيو. نه نه ٻيو جيڪو آ سو هو هيو پنهنجو جيڪو آ سو ٽماٽا. 2 ڪلو آچار ۽ 4 ڪلو بصر. ها 2 ڪلو. اڙي تون چپ ڪري ويهه تنهنجو ڪهڙو ڪم 2 ڪلو آچار 2 ڪلو بصر. چپ ڪري ويهه ادا هن کي ڇڏ جيڪو آ سو 5 ڪلو چٽڻي مربو ۽ 5 ڪلو جيڪو آ سو تيلي آچار. ٺيڪ آ سائين اهو ته 5 ڪلو چٽڻي مان توهان کي چيم 5 ڪلو آچار 2 ڪلو بصر ڪهڙا چيا هئو اهڙا ٽماٽا چيو اهو بابا ٻڌايو. بصر ٽماٽا ڪاڏو چيا ڇو ڇتو ٿيو آن. ادا هاڻي هي ڏسو ها هي 5 ڪلو مڪس آچار هي 5 ڪلو چٽڻي هي 10 ڪلو توهان جو ٺاهي اسان رکون ٿا پوء هاڻي ٿورو اسان کي ٽائيم ڏيو مغز ۾ ڏاڍو سور وڌو آ منهنجا ڀاء. سور تو وڌو آ مان وڌو آ. چڱو گراهڪ لڳي ويو آ صبح لاکون. الائي گهڻا گراهڪ اچن ٿا وڃن ٿا اچن ٿا وڃن ٿا. بابا هاڻي ڳالهه ٻڌ هنن جا پئسا گهڻا ٿيا پئسا گهڻا ٿيا. ادا پئسا تنهنجا ٿيا ڀاء 1500 رپيو هي ٿي ويو ۽ 3000 هي ٿي ويو 4500 رپيا ٿي ويا تنهنجا پئسا. ڏئي جان ڇڏائي صاحب هن کي. اڪائونٽ نمبر ٻڌاء ايزي پئسا جو. ايزي پئسا جو هي آ اسان وٽ. 4500. 4500 رپيو. ادا اچي وئي هاڻي ڳالهه ٻڌ. ها ادا بلڪل اچي ويا ڀا. ڳالهه ٻڌ. جي ڀا. مان جو ٿورو بازار ۾ ڪم آ. ٺيڪ آ. اهو مان خفو لاهي اچان ٿو 10 ڪلو آچار منهنجو پيڪ ڪرائي رک به مان واپسي ۾ کڻندو ٿو وڃين. اٿ ادا اٿ اٿ ته تنهنجو به خفو لاهيان جان ڇڏائي اٿ. هل اچ ادا اچ اچ کٽائي دير ٿي ٿئي اچ اچ. السلام عليڪم. وعليڪم السلام. صاحب جي آچار تيار آهي اسان جيڪي چئي ويا تي سامان جو. ها با تيار آ ڪاڏي ويو صاحب تو وارو مٿي ويو. صاحب اهو بابا هوٽل تي ويتو آ دوستن سان. ڏنو هوندئي ٻئي کي مغز جو سور ادا هي ڇا ڪيون صاحب جو سامان کڻڻو آهي. شڪريا توهان جي مهرباني سر. مهرباني ڀا. الله حافظ. خدا حافظ. السلام عليڪم. وعليڪم السلام. ابا ڏي. همت ڪندو وڃ جان ڇڏاء دير ٿي ٿئي گاڏي جو ٽائيم ٿو ٿيندو وڃي. تو ڇتو ٿيو آهين وا ڇا ڏيان توکي مان. آچار ڇو؟ تنهنجو ماڻهو جيڪو گڏ هو اهو کڻي ويو هاڻي. ڪهڙو منهنجو ماڻهو؟ جيڪو گڏ توسان آيو سوٽ بوٽ عينڪون پائي. اهو انڌو؟ ها. اڙي اهو ڪيئن کڻي ويو؟ توسان گڏ آيو چي صاحب جو آچار ڏي کڻي ويو. هو منهنجا الائي ڇا ڪري ويو، انڌو سڄي کي انڌو ڪري ويو. ڪاڏي ڪهڙي پاسي ڏي ويو؟ هيئن وئي. سروڙي تون. ڪاپي ڇو گم، انڌو آچار تي سميت گم. صاحب گهمندو هتي اسان ڏسندا.